بسم الله والصلاة والسلام على رسول الله. براتو عزيزة شما زانك واري مردم كاين عمي جوز رسول صلى الله عليه وسلم وفي صحابين كتا. الرسول صلى الله عليه وسلم فرميتا أتدرون من المفلس؟ شما زانك واري مردم كاين صحابين فرميتا المفلس فينا من لا درهم له ولا متاع. واري مردم همشه که مال و متاعی نیست. رسول صلی الله علیه وسلم هم اینه بیتا ای جستا چه رسول صلی الله علیه وسلم مطلب بیتا که قیامت واریتی و تی امتا ببچارینی. رسول صلی الله علیه وسلم فرمایتا المفلس من أمتي يأتي يوم القيامة بصلاة وصيام وزكاة. واري مردم من أمتا چه همیشه که قیامت روچا که نماز و روچگی و زکاتی بون. ايش مطلبی برات عزیزه نماز و روچگی و زکات این ایکی کار این مردم چه قبول بکنن که قیامت روچا ایش بونا ایش میزانه مانا. بله مين مطلب فيه الرسول صلى الله عليه وسلم فرميته وقد شتم هذا وقذف هذا وأكل مال هذا وسفك دم هذا وضرب هذا که ای بد گشتگی او ایشی مال بی حق وارتگی او دا یکی سای گفتا قتل کتگی او دا دیگه مردمی جتگی فيعطى هذا من حسناته وهذا من حسناته. اشياء شي نيكي ديگه با همه مردم که حقی ها اشتراش نیکی دیگه با شیا او دیگه مردمی هو نیکی دیگه با که ای حقی هو اشتراسته فإن فنيت حسناته ايش نیکی هلاس با قبل ان يقضى ما عليه که سجی حقانی حقوقا دیگه پیسر ايش نیکی هلاس بتا أخذ من خطاياهم أي يعني أما مردماني بدي وسيئات زيرقبا إشي سرا لدقبا فطرحت عليه ثم طرحت النار ولا جهنم شاك بيقبي. إيه حديثا براتو عزيزة إيه حديثا ما عمي فايدة زيرين كي مردم کار اگر قبول بباهون دنیای توکا بله ظلماتی ببچی. ای مردم انچو نیکی کتا دنیای توکا 50 60 70 سال نیکی کتا و قیامت روچا یہ نیکی درو بار بیا گیگا پرچا چنکا ظلم کتا مردمانی حقی واسطا چنکا انشی نیکی درو شتا محرومی مردم همشه واقعی واره مردم همشه که این چون نیکی بکن उसे सज्जे नीति क़यामत रोचा बाहर बा और दिगरानी बदी وسيئات हम इस तरह लड्ड बा गुड़े शत मस्कर महरूम के भी गुड़ मर्दम रात अजीजा उसी जुबाना बिदारी हरामी गप्पा से उसी दस्ता बिदारी हरामी कारा से वतारा हरामी माला से बच्चा रहेंगे इन शा अल्लाह बिइज़्न अल्लाह आई जगह जन्नत भी मौदा करामी दुआ लूटा के मारा हलाले माल दौलत बिदा हमारा हलाले नेमत बिदा मारा हराम बबच्चारनी हमारा जुल्माची बबच्चारिनी व आखिर दअवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन.